صحة لي رونور. رانا اليوم في بوشاوي مع يزيد بوجلال. راح يحكي لنا على ses débuts, sa progression et ses performances en course à pied, spécialement sur marathon. J'espère que ça vous motivera à venir courir avec nous chaque samedi, parking principal de Bouchaoui, 9h. سي يزيد قدم لنا روحك، احكي لنا شويه على الباركور تاعك en tant qu'amateur et semi-professionnel. واش تقدر تقول لنا؟ بوجلال يزيد 42 ans. Je suis en Algérie. عرفت la course à pied, c'est grâce à deux amis اللي يخدموا في الجيري، كانوا معايا بوران واحد ولا ثلاث، واحد مازال يخدم سي مسيو عجابي مسيو محمد عاشوري، هما اللي شغل طبعوني باش دخلت لا كورس ا بي باغ لو بيي تاع لاسوسياسيون تاعنا لا اسباك بوشاوي اتليتيك كلوب. Donc auparavant, jamais que dans un club ou... Jamais. Voilà. Ni club ni rien. Je suis à handball ou gars. Sinon, c'est la course à pied, c'est grâce à deux amis qui m'ont dit qu'ils ont la course à pied ou je m'ai la course à pied. Ça, تقدر تحكي لنا على les premières courses تاعك, tes premiers résultats? Bon, déjà les entraînements الاولانيين خاطرش جيت لهنايا عند لاسوسياسيون لقيت ديجا ان جروب اللي عاوني بزاف، اللي سي دي جون الله يبارك، شغل سي غراس ا او كما يقول لك ربي سبحانه بهم، اللي ديجا الكونتاكت ديجا يجو بوكو. خاطر شكون زعما جيت اون اسوسياسيون ولا اللي الكونتاكت الاولاني ما كانش مليح خلاص، خاطر هذاك لو بريمير كونتاكت هذاك اللي كان بيان، اللي كانوا الناس اللي فتحنا يديهم درحيهم اللي علمونا كيفاه نجرو، كيف علمونا كيفاه لا فولي. ديجا سي دي جون اللي ما خباو علينا حتى حاجه. سي بور سا كو جي ايمي سيت la course à pied. Donc d'où l'avantage de courir en groupe. Il faut un bon groupe. Le groupe c'est essentiel pour la course à pied. Le groupe déjà le passage تاعي كان مع l'association. وبعدك نشفى la première course تاعي جريتها في بجاية. C'était en 99 2009. Oui, 2009-2010. J'étais في بجاية. C'était ma première course. Déjà ما كنتش راح نجري. déjà كنت راح نشوف واحد صاحبي تماك هو اللي ما فوكسي، هذا مسيو عجابي اللي هو اللي طبعني باش نروح داب دوسار وغدو من داك ما كنتش راح نجري. ورحت تماك وبعدك جريت، فرحت مع واحد بن سمان هو اللي طبعني وجريت والحمد لله بقي 17 كيلومتر. كان هذاك الوقت كان 17 كيلومتر. يا بقي خلاص كي جريت هذيك لا كورس خلاص بعدك شغل حسيت باللي جو بو ميو فير. بعدك جريت الديس تاعنا بعدك سيتي تونشينات. Justement par rapport à la progression تاعك تقدر تعطينا des temps juste pour avoir une idée par rapport au semi-marathon et l'évolution تاع les temps هذوما. لي بروميي لي كورس الاولانيين كنت نحب نكملهم برك، ما كنتش حاب زعما نجري مور الكرونو ولا كنت حاب ديجا لو فيت دو تيرميني سيتي ديجا بلاش فيختي. ومن بعدك وليت نعرف واش معناتها الكرونو، ومن بعدك وليت تعرف لازم تونطريني تري بيان، لازم باش بور بروغريسي لازم تشوف بدت شغل شي باسي باغ دي زيتاب باغ دي جروب مع دي باليي. فوالا سي دي باليي مع بوشاوي. ومن داك خرجت رحت مع سيدي عندي فولكس فاغن تاعنا اللي اونطريت معاه. ومن بعدك رحت مع قبل كنت مع محمد رباحي. اونتخ طون كنت ندير عرفت واش معناتها لي ماراطون، وبعدك جو مي سوي سبيسياليزي في لي ماراطون. Mon premier marathon c'était le marathon de Paris 2011.
درتو بون خاطر كاع وصاوني قالوا لي البريمي ماراطون تاعك لازم تكملو ما تجريش مور المخ ما تجري ما تحوس على لاخر كاع درت 3h42 سيتي مون برومي ماراطون كي كملتو بون مع لونطرينور اللي كان عنده رباعي خدمنا بيان هدايا وما داك درت نيسكان درت 2h52 وما داك مع لي زونطرينمون وما داك عبالك قد ما يكذب عليك قد ما تاميليوري الوقت تاعك تولي تحوس تزيد تاميليوري وما داك جو مسوي فيكسي وما داك درنا الماراطون تاع بخاك تماك وين يسمى لي زونطرينمون تبدلو لي بروغرام تبدلو تسمى تماك ولينا شويه بروفيسيونيل تسمى ولينا نونطرينو 6 fois par semaine لي كوتيديان لي ويكاند تسمى ولات كاين شارج دو ترافاي ولات كاين شارج دو ترافاي وهذاك تماك درت 2h46 العام اللي فات في سيبي درت سيتي مون ميور الكرون تاعي 2h40. Donc aujourd'hui, Yazid Boudjellal a de 2h42 sur marathon. En 7 ans de pratique. À peu près. 7 ans de pratique endurée. Ok. Mais 7 ans de. Bon, maintenant de l'eau. 7 ans sur هذاك اللي بديت ما كانش كاين باز تاع لا كورس ابيي نو ما كان زعما صغير كندير لا كورس ابيي ولا Donc بديت à 35 ans واليوم عندك 42 ans. À peu près voilà. Très très bien. واش تقدر تقول les lecteurs تاع Running 360 اللي justement حنا notre cible c'est justement هاد les amateurs اللي هم حابين بالك يانا كي hésitent encore à se jeter le running ou là les canines donc ils courent uniquement le vendredi juste pour le fun واش تقدر تقول لهم واش تقدر تكونسيي Bon, déjà le fait d'avoir un site pareil c'est déjà un avantage parce que pour avoir un site تاع running اللي شغل يديك كيف تجري كيف واش تلبس واش لا c'est déjà باش نقول لك باللي لا كورس ابيي ما عندهاش Il n'y a pas d'âge. Il n'y a pas d'âge. La course à pied n'a pas d'âge. La course à pied, qui m'a dit qu'avec l'anglais, avec l'origine, l'anniversaire تاع 100 سنة دار الماراثون. تسمى من هنا لازم ندو للاخر تاعنا. لا كورس ا بي سي نقدروا نديروها ملي كنا صغار حتى نبداوها على très avancé. À l'âge de 40 ans, 50 ans, نبداو. Sport, c'est vraiment حاجة اللي ما تقدروش نقدروا نديروها في كل وقت. نقدروا نديروها في الليل في النهار. بون في الليل كاين دي جون يخدموا في النهار عندهم دي زوكيباسيون ولا كاين نقدروا نديروها مع باش في لي ستاد واحد يدير السطات تاع البيار ولا حنا اون سونطرين البارح كملت انا لي زونطرينمون تاعي ا 21h30 ما كاين خاطش كون زعما جينا نبراتيكون لو سبور ولا تسمى سا سخا ديفيسيل ديجا يدخلوا الفاكتور تاع العمر يدخل فاكتور واحد اخر بصح لا كورس ا بيي ما عندهاش سي ان سبور اللي يقدروا يديروا الكبير الصغير سي سورتو اون فامي سي يزيد على بالنا باللي غدوه ان شاء الله كاين لو ديبار pour le marathon de Paris. On te souhaite bon courage. واش تقدر تقول لنا لي برونوستيك تاعك tes objectifs côté temps في هذا الماراثون؟ بون بالبدايه جوستومون كملت دانيير سيونس تاع لونطرينمون تاعي هذاك كنت نهضر مع لونطرينور تاعي السخري سيدي علي شيخ قلت له شيخ قلت له تقدر تعطيني اون وقت هكذا كرونو شحال نقدر ندير ما حبش انا بقول بون خاطرش سا ديبون لو جور جي كيفاه تكون سا ديبون لو جور جي كيفاه تكون الديبار تاعك خاطر ميم كي تكون الا كنت فام لو جور هذاك ça sera inchallah un chrono خير من 2h42 Inch'Allah. on va essayer d'être à la hauteur parce que ça ne veut pas dire que je suis un amateur qui نجري في فرنسا ولا نجري في الخارج ولا نجري الاسمي non c'est نجري كاع الجزائر
Voilà, c'est ça. C'est un amateur ou اللي يدير 4 heures ولا 5 heures في الماراثون مالغري واحد ما يسمع به بصح c'est un ambassadeur تاع الجيري يحبونا نكرهوا سي مالغري يروح بدراهم وحنا رحنا كاين وين رحنا بدراهم هنا بصح باين الاعلام تاع الجزائر لهنايا ريبريزونط الجيري سي تو اي سي سا Voilà. Yazid, شكرك. Merci beaucoup et bon courage Inch'Allah pour demain. يسلمك ميرسي بيان اي واش نقول لكم il faut faire du sport هذا ما كان خاطرش رانا في وقت اللي ما تخليش الطبيب هو يقول لك روح دير سبور روح انت دير سبور فوالا سي Ça sera le mot de la fin. ميرسي بيان Merci beaucoup. Je vous remercie de nous avoir suivis. On souhaite bon courage à Yazid Boudjelal pour le marathon de Paris et surtout restez branchés sur Onyx360.net.